السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کسوری منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو، جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہو۔ گھنٹی دے نشان کوں دباؤ چا تاکہ جیڑھی اساں ویڈیو بھیجوں تاں تہاݙے تک پہنچاوے۔ اڄ کنگھا نم ݙتا جو ٻالہا وداں۔ وال ای ٻہوں وݙے تھئے ودن۔ جڑدے نہیں تاں وال۔ ہݨ فٹنگ گزارا بݨ ڳئی۔ کیڑھی شے ہے؟ اچھا دوستو، کیڑھی ڳالھ کریندے پئے ہاسے؟ سیٹنگ میں کر گھناں نا پہلے۔ چلو پنیری ݙے گھنوں۔ نزدیک کھڑوتی تھی نال ہے۔ اساں ویندے جو پئے تاں پہنچ ویسوں۔ تقریباً 20 ݙیہاڑاں تھی ڳئے اساں رات دے۔ تقریباً 35 داݨے ہن۔ انہاں کوں ݙیکھوں چا، بارش لڳی ہے، وچ پاݨی لڳی ہووے۔ بس نزدیک آ ڳئے، اس پاسوں کھڑوتے سامݨے ہو پہنچݨا۔ پہنچ ڳئے۔ اے پنیری کھڑوتی۔ ماشاءاللہ ساری ٹھیک کھڑوتی۔ فٹ کھڑوتی ہے، کوئی مسئلہ کونی۔ اے کھݙا لایا ہاسے اساں۔ ٻہوں جھکا کھݙا ہے۔ واہ۔ چلو دوستو، بیک کیمرے تے گپ۔ دوستو، نہر تے پہنچ ڳیا ہیں۔ نہر تاں کو لتھی پئی۔ اندھارا ہوندا یار، مزے دی ویڈیو نہیں آندی۔ چلدی تاں نہیں پئی۔ چلو ݙیکھݨ ݙیہدے ہیں۔ کوئی رستہ ہے پر تے ونڄݨ دا۔ کوئی رستہ ڳول گھنوں ونڄݨ دا۔ ٻہوں جھکی آ۔ ݙیکھاں تلے لہوں۔ اتھوں ہے۔ اتھوں، اتھوں، اتھوں۔ او سامݨے توں لنگھا، اتھوں خوب کھڑتے ہیں۔ سکی جا ہے۔ چلدی نہیں پئی نہر۔ ݙیکھاں تلے لہنے۔ تلو تلو بھائی۔ پٹیندا ودے؟ کہ چیک کریندا ودے؟ چلو اتھوں نہ لہندے، اݙاؤں ول تلے لہساں۔ چلو ڄلو۔ بھکا کوئی وٹ۔ بوتل پئی چا گھنے۔ اے تلے پئی ہے۔ اے۔ تلے لے وائیں نا۔ ٹھیک ہے۔